السلام عليكم، مرحبا بكم في هذا الفيديو جديد معايا في قناة جيجي سامور. نتمنى تكونوا بخير وعلى خير وأحسن الأحوال إن شاء الله. كديرين مع هذه الحرارة الكبيرة اللي دايرة في هذه الأيام؟ نتمنى تكونوا ردين البال، توجور تخرجوا مع بخاخ ديال الماء، تكونوا عندكم سورتو وليدات صغيرين سبخي ديال الماء، توجور ليكرون سولير بور بروتيجي البشرة ديالكم وديال وليداتكم. الفيديو ديال اليوم غيكون كما شفتوا في العنوان فيديو اول ديال الميك اب، اول جو ديري كبير ديال الميك اب. دوزت واحد لا كوموند في لو سيت ديال بوتي بريفي، خديت بوكو دارتيك منهم، غيكونوا دي زارتيكل ان شاء الله غادي نخليهم الجيف اواي لي زابوني ديالي ان شاء الله. واحد الجيف اواي اللي غادي نورغانيزيه بيانتو غيكونوا فيه دي زارتيكل ميك اب ودي زارتيكل مود ان شاء الله. كيف ما قلت لكم في الفيديو ديالي اللي كان سبيسيال فيرني اونغل بيرمانون، بالمناسبه كنت قلت لكم في ديك الفيديو انني غادي نجرب الفيرني اللي كيدار في الدار ونقول لكم شحال ديال الوقت كيبقى. انا بصبر ليا 8 جوغ 8 ايام قبل ما يبدا يتقشر، ابري بدا يتقشر وحيدته انايا، دونك انا صبر ليا 8 ايام، سي با لي 15 جوغ سي با لي 10 جوغ، مي انا صبر ليا 8 ايام. وسي ما نقولكمش انني جلست وكنت جالسه شادت في راسي بحال هكا وجالسه ما... نو بالعكس، كنت كنخرب في الماعن وكنغسل الماعنات وداكشي، يعني جو بونس شي حد اللي ما كيديرش يدي بزاف في الماء ولا في الماعن جو بونس غيبقى ليه الفيرني كثر. كيف ما قلت لكم انا كنحماق على شي حاجه سميتها الفيرني اونغل، دونك خديت اونكور واحد لا كونتيتي ديال الفيرني اللي غادي نوريهم لكم كاملين. دونك اول حاجه بديت بها خديت لا مارك او بي اي، لا مارك او بي اي كتعرفوهم انهم اون مارك اللي هي تري تري بيان كلاسي و تري تري بيان ديال لي فيرني اونغل. خديت منهم نورمالمون خديت ثلاثه، ولكن داك لو ثالثيام كان واحد الفير جاي فيرمونت ميتاليزي، واحد لا كولور فريمون فنيونه، مي ابارامون فاش بغاو يصيفطوا لي الكوموند قالوا لي بانه سي تي اون روبتور دو ستوك، دونك دوكو اي مون رامبورسي لو فيرني. مي فوالا هادو اللي خديت، هذا خديت هاد جوج البينات، هادو كما قلت لكم روز بوردو سي ساري سيتي كلاسيك، هذا سميه ديالو ميامي بيت، وخديت هاد لا كولور هادي كتجي شويه شتويه، دونك انا خديتها دابا. هذا سي سميتو ماي سولور، فوالا دونك هادو لي فيرني اللي خديتهم لا مارك او بي اي. الدوزيام مارك اللي معروفه حتى هي ديال لي فيرني، جو با دير لا كونكورونت ديال او بي اي، مي حتى هي بيان رونومي، هي لا مارك ايسي. ايسي خديت منهم ثلاثه ديال لي فيرني اللي هما هادو، دونك هذا باي جاي روز كوراي، نيميرو ديالو هو 72 وسميه ديالو سي بيتش داكيري. فوالا هذا سي بيتش داكيري، هذا سي ان روز بونبون جاي بحال روز مي افيك دي سوتون فيولي، فايي جاي واحد لا كولور فنيونه فنيونه. انا شمرا بناتي كيبغيو يستعملوا الفيرني معايا، دونك دوكو كنعطيهم دي فيرني اللي ميكونوش ترو فايون بالنسبه للاج ديالهم، خصهم يديرو شي حاجات هكا اللي خفاف. دونك هذا قلت فوالا البنات يقدروا يستعملوه معايا. النيميرو ديالو سي 248 والسميه ديالو هي ماديسون افينيو، وهذا هذا فرونشمون سي تيوري، هذا بالنسبه لي فات ولا سي ان جونغ دو فيولي، فايي ميتاليزي، السميه ديالو سيكسي ديفايد والنمره ديالو 47. دونك بالنسبه للسواتش ها هما، فايي كيفاش كيجيو في الضفيرات. دونك هذا او بي اي ميامي بيت، هذا سي ماي سولر، ماديسون افي ديال ايسي، بيتش دايكيري، اي لو ديرني سي سيكسي ديفايد. خديت اوسي هاد البرودوي هذا ديال او بي اي، هذا سي دي غوت دو سيشاج. البرينسيپ ديال هذا بحال الماشين اللي كتنشف الضفيرات، هذا قطيرات كتحطي قطره على الضفر كتسناي 60 سكوند وكتنشف لك الضفر، دونك الميم برينسيپ ديال لا ماشين اللي كديري يديك حتى هي 60 سكوند وكينشف.
صباغه. هذا حاجه اللي تقدر ديها معاك مثلا شفتو لومبورت في الفواياج وتكون مزروبه باغا تتنشف في الدغيا tu peux emporter هذا ماشي بحال لا ماشين سي انكومبرون tu peux pas l'emporter n'importe où. هذه فكره زوينه دونك انا خديتها وغادي نجربها معكم. الفيرني اللي كنت بوزيت هنا بدي نشف. دونك هذه كيفاش كتجي؟ كتجي في هذه اللعيبه هذه هاد لابيبات هذه و كيجي فيها لو برودوي اللي هنا الداخل اللي هو هذا. هاي كيفاش داير بحال هكا نجبدو مفيش في كونتيتي صغير ولا مي جو بونس حيت قطيره كافيه دونك سا بو فير لافير. اش غادي ندير انا؟ غادي نعاود الفيرني غادي نعاود هذا باش يكون طفر شويه كبير بيتش تاي كيري. ها هو جي ابليكي الفيرني هنا صراحه دونك ها هو نستنى 60 ثواني وبعد غادي نقيس ونشوف نقول لكم كومون سا مارش. انا شويه غلطت لا كوش ميا كولبا مي فوالا ها هي انتما شوفو داك ها هو اب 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 مكيتحكيش غير هي فوالا ناشفه مي لا كوش شويه غليظه دونك فيزيبلومون سا لير دو مارشي. هادو جو ديغي با سا مارش با اوسي بيان كو لا ماشين مي سا لير دو مارشي. هاد لو بتي برودوي هادا هاد لي غوت دو سيشارج ديال او بي اي سيتي Je ne sais pas si j'ai la facture ici. C'est un petit peu cher. Là, j'ai la liste des produits. Je fais acheter les prix. Mais il me semble qu'il y a chez Hajab 14 euros. C'est pas donné, mais bon. Limite, c'était plus cher que la machine. Je vais vous dire que c'est plus cher. Continuons la suite du make-up. Donc, je vais prendre Svara toujours. Les produits, je vais encore. Vernis ou un step 2 gel, le gel, donc un gel les spécial vernis permanent. Regardez ça de la petite couleur, Hadi, très sympa. Gel bourgeois, d'une vernis bleu, la laque bourgeois, même il m'a donné le chasmier bizarre. Had le vernis, j'ai fait le regard d'après la cas, mais Yves Rocher. وهذا اللي من بوتي بريفي اللي سميتو اندريا بروفيشنال هيبريد جيل. دونك سي ان جيل اللي كيخدم مع لا لامب و من غير لا لامب سا سابيل ان جيل هيبريد ابارامون. دونك فوالا هاد لا مارك اندريا جو كونيسي با جو فو فير فيت في لي سواتش ديال هادو. بالنسبه للسواتش ديال الفيرني ديال بورجوا هو هذا ديال لاك الفيرني بلو voyez couleur sa fille par excellence tiens idéal Yves Rocher moi je ne sais parce que Hadar a dit parmi les articles de Raycon le giveaway donc je le laisse de côté sans le swatcher. De toute façon ah ouais le dialo qui m'a voulu comme j'ai à garder Hadar Hadar j'ai eu l'une plutôt chouette mais c'est fait bah je me prends vernis encore qui m'a dit comme Anna Benassi qui brûle toujours des vernis ou les quinze mètres de l'homme chez lui net et qu'on a qu'à dire c'est vrai ou rien t'as دونك خديت اليوم هذا الكوخي اللي لقيتو ديال اوبي حتى هو مانيفيك. هذا ما زبال باش ندير سواتش باسكو هذا غنخليه البنات. فيه ايتاب 1 لو بريمور لا باز ايتاب 2 لو فيرني كاين 3 كولور في النيون جاي واحد جاي هكا بحال اورانجي والثاني جاي روز والثالث فيولي. فرانشمون اي سون trop trop cute néon normalement néon qui ben ou qui chez l'autre pour l'île on va tester bed ou l'étape 3 le shine had le petit liquide pour faire briller chez les mains
فيه 3 ايتاب دونك هذا الكوفري هذا فريمون كيوت خديته للبنات خديت aussi واحد الكيت ديال لي زيبونج ديال لي بيوتي بلندر pour appliquer le makeup ديال Brushworks c'est une marque que c'est une marque british que je connaissais pas derrière شتاف بوتي بريفي دونك في هاد لي دو هادو لي دايرين بحال نحل لكم ديال ريل تكنيك هاد لي اورانج هادو وحده هي اوبس طيحتهم بون فاصون دوك سميت غسلو قبل ما نستعملهم هاد الصغيورين هادو ديال العوينه شتو ديري منهم ثلاثه هنايا وهادو لي اورانج لي بحال لو ستايل ديال ريل تكنيك وديرنهم نيت في لا ميم كولور زعما ما اي سون با بري لا تيت وهذا لو كلاسيك اللي كيكون دال تحت بو ابليكي لا اي لا هاد العيبه هادي هنا بو ابليكي هنا تحت لي زيو فرانشمون سي فوالا جافي بوزوان بيوتي بلندر لي كان عندي ما بقاش كيما كان عيش شويش دونك سيتي لوكازيون باش ناخذ واحد الكيت كومبلي فوالا كوم سا يبقى عندي لا ريزيرف Toujours la commande de la beauté privée, dit Hado, les velvet de la bourgeois, Maroufin Hado, les mats. Moi je dirais semi-mat parce qu'ils ne sont pas complètement mat parce que je ne suis pas les mats. Donc Hado, les deux couleurs, Hado, le numéro 34 ou le numéro 35. Hado, Hado, dès le comme soit, je fais. J'ai envie de dire la couleur elle est pas ouf mais c'était out out appliquer la couleur hop à voir c'est une couleur plutôt nude qui est bonne et un nude بيان سور كيما قلت لكم كنوجد الجيفاوي لي زابوني ديالي خديت جوج بنات اخرين في الفيلفيت هادو ما غنسواتشيهمش بيان سور لان غادي يكونوا في الجيفاوي هذا لا كولور 08 جاي هكا بحال واحد الروج عطي البوردو اونتر مارون فونسي البوردو فريمون هادشي اللي نقدر نقول وهذا الثاني رقم 2 فرامبورجواز فوالا لا كولور ديالو Confort extrême tenu jusqu'à 24 heures, ça je doute. D'abord, je vais dire ça 24 heures, absolument pas. Mais en tout cas, moi qui connais un peu la texture, les naïfs, le corps vraiment bien. La tenue intérieure, c'est fait très Mais bon, on peut pas avoir les gloss mat, même quand je le la tenue les extrême ou le confort littéraire, ou même quand je soit l'un soit l'autre. Toujours une aide bourgeois, dit les deux crayons. C'est des rouges à lèvres voilà qui a une spécificité diable on va les comme qui fait qui j'ai comme le crayon tu m'as fait voyez qui a deux couleurs yani que j'ai pas la couleur ou traceur en même temps par contre comme c'est des rouges à lèvres merci que je faut pas se rater on va dire comme swatch naya voyez qui est le crayon foncé qui j'ai un rose le crayon ou le plus clair ou le rouge à lèvres franchement c'est très joli très confortable très maintenant je واحد ليا واحد ماما بلو كلير ليا و بلو فونسي الماما كيعجبوها هي لي تراسور مع الروج ا ليفر مي بون ان طون سا فايت براتيك حيت كاين دو زون نان دونك فوالا ها كيفاش داير انكور من عند بورجوا هاد الكريون هذا لا كولور ديالو تا هو بحال لا تيكستور ديال لي فيلفيت هذا اللي خديت انا نيميرو 13 فرامبواز غريفي couleur framboise voyez vraiment ou la texture dialogue qui m'a dit les compels les velvet exactement où j'ai suis casé et j'ai crayon toujours menend beauté privée redit les gloss gel golden rose marque je pense hop comme aroufa tel golden rose franchement le packaging dialogue vraiment vraiment sympa si j'ai une tête الغلاقات ديالهم جايين ذهبيين بحال هكا مع لا كولور نيود فرانشمون سي تري جولي خديت جوج ديال لي كولور خديت لو 110 وخديت لو 112 دونك هادو سوفت اند مات فينيش لونغ ويرين اند لايت ويت جوجوبا افوكادو اويل تراديكسيون هادو يعني فينيسيون مات
qui reste longtemps ou les intéressants qui font l'huile de jojoba ou l'huile d'avocat. C'est en même temps qui est hydraté. Donc, je vais dire comme les mains un conon de hydratation ou là un de long stay. Ah ouais, de la couleur franchement trop jolie. Un œuf colonie boîte, les rouges à lèvres d'iel bourgeois, les indiens, rouge à lèvres brillant. C'est la même couleur, sauf que là, je les ai en mat. Voilà, donc le plus foncé, c'est l'équivalent d'iel hada. J'ai vu ça, j'ai dit waouh. Voilà. Toujours Menend Golden Rose, redite les deux rouges à lèvres mat. Ou elle est qui m'a dit comme hadou, pas touche, je peux pas les swatcher. Radin dit comme tswera diel le rouge à lèvres, anaya le giveaway, donc je touche pas. Khadit le numéro 27, menhad Golden Rose Velvet Matte Lipstick. Ou khadit le numéro 35. Radin ou comme l'image. Comme je vous ai dit, ça sera inch'Allah le wahda les abonnés d'y aller, les radikounou fil giveaway. Toujours, toujours rouge à lèvres. Donc, had la couleur hadi d'iel Maybelline. Les maroufines, franchement, le marché d'iel les rouges à lèvres mat, liquide, les meilleurs de tous les temps. Il abrite chez rouge à lèvres liquide, mais qui t'arrache, mais qui t'assèche vraiment. Il n'y a ni ça pour l'enlever, c'est pas un simple démaquillant, c'est vraiment le démaquillant biphasé, il y a moitié huile, moitié eau micellaire, l'iqdr et heido. Vraiment, il tient. Donc, ça a de la couleur l'iria, vraiment magnifique, genre dial gris-violet, je pas la cac, mais vraiment, voilà, qui ben bizarre à mais porté, c'est une tuerie. Vraiment. Mais franchement, porter ça fait toute la différence. Khadit une autre couleur nude, il n'a pas les couleurs vraiment il faut aimer. Khadit nude, c'est le numéro 15, le nom Lover. Khadit, dernier rouge à lèvres mat ou rouge à lèvres tout court, le haul. Khadit, le body shop. Vraiment couleur rose bonbon, les cachemires que j'ai foncé, nude et tout. Admira pour changer un peu, ben, j'ai pris le rose bonbon là, pour changer, c'est l'été. Franchement, c'est bonbon bonbon. Hop, je vais essayer de swatcher là. C'est vraiment très joli, trop cute pour Sefaka, c'est vraiment joli. Voilà. Enfin, salut Nambli, rouge à lèvres. Nous d'abord le teint. Le teint, Khadit, a des duo stick Diel Contouring, Diel la marque Block Up. Je connaissais pas ça. Raha Wakin Ben Lia, l'effet Diel Onze, vraiment sympa, les cheveux mannequins. Donc, Hada référence 123-17. Anna, elle a mis l'image, c'est une teinte médium. Merci, je peux être confoncée ou là. Voilà, Hada qui est belle, le côté clair qui est belle, sablé, mais côté Hada qui est belle, moitié marron, je suis trop foncée. Mais on va voir, oh, qui est belle, je suis foncée, j'ai un tour maquillage, j'ai pas la cas. Hada le côté Hada, dial le contouring, c'est un contouring qui est en stick. Ou Hada, bah, faut que je suis. Je suis qui belle et foncée, mais bon, c'est pas grave. Hein. Avec ben, de la poudre libre, ça peut le faire. Donc, pour swatcher un peu, je vais essayer de swatcher ici. Non, ça va. Saraha, non. Ça le fait. On dirait limite, il se mélange avec ma couleur. Voyez, hop, franchement, non, ça va. Je pensais que avec le clair allait être foncé, mais non, ça va. Ça se mélange bien. Anna, en tout cas, je suis contente de la chahad. Toujours flottant, Khadit Golden Rose. Fais tout, j'ai pas pu résister. Saraha, les couleurs, elles sont irrésistibles. Anna, elle dit toujours comme un rose, corail ou la marron pour le contouring. Déjà,
Bah, ma foi, c'est un mélange de tout. J'ai essayé en terre cuite. Regardez la couleur. N'est-ce pas magnifique? Il est juste trop beau. J'ai des sous-tons violets, mal rose, mal doré, mais vraiment, vraiment magnifique. Smito Terracotta Stardust au numéro 102. Miojouche. Vraiment, je suis contente de voir. En plus, site de la beauté privée, mais comme je n'ai rien de faire. Donc, c'est vraiment sympa. Le prof le teint, mais un autre style. Khdit wahed le kit ديال les pinceaux. Le kit ديال les pinceaux Zoeva les khdit wahada. Quand صورت la présentation, mais رديت البال انا تليفون ما كيصورش. Du coup, je mets la photo. Le nom ديال le kit, smie ديال le kit ديال les pinceaux هو Color Love Maker. Ou la référence de chaque pinceau كتكون هنا, voilà la marque Zoeva كتكون حدا. Donc, هذا كيقول لك كل حاجه كتصلح. هذا numéro 106 وداير لك حدا بودر ديال لا بودر. هذا داير حدا 127 وسميتو لوكشير شيك. يعني هذا سي بور لي جو جو بونس. هذا الايلايتر او جاي بحال هكا شويه عريض فجاي غليظ ما جايش هكا عريض تكون على بشي ديال الايلايتر. هذا concealer puffer, c'est numéro 142. Diel, le concealer, diel, l'anti-cerne. Ça, ce qui est génial, c'est que non seulement qu'il y a le pinceau, mais en tout cas, qu'il y a un truc. Là, je suis là, d'abord. Après, tu peux l'utiliser, faire break in ça, mais en tout cas, qu'il y a le coup, là, je suis là. Hada, defined puffer, numéro 103. Bon. Ma kinesh vraiment explication, mais il y a le genre de les pinceaux bhal haka qui se lâche lié le fond de teint. Minsbel hadou sreurin, donc hada Lux Pencil. Hada li kikoun le fard li kandirou hna tahet le ras des cils pour agrandir le regard. Vraiment, hada il est bien défini, mais moi c'est vraiment sympa. هذا سامبل سوبلا هو ديال العينين وينغ لاينر. يعني كيقول لك سي تو فير لارك الوينغ كنتقلب على السميه ديالو جاريف با مي لا بغينا نديرو ديك الكسره هنايا كنستعملو هذا سا بو اتر اوتيل ا سا هي دي فوا سي دو مون كوم سا دي ترو دو ميموار حتى من بعد غتلقى السميه. Soft definer, hada c'est pour blender le fard à paupières pour le blendage parce qu'on connaît le smoky, maquillage smoky. Donc je crois que le harakat d'aérien, ça c'est top. Et puis hada le dernier, le cheer shake, hada voilà c'est pour cheer pour after cash quand tu le blush. Vraiment le toucher c'est magnifique. Mandy les pinceaux Zoeva c'est une tuerie. C'est pas donné, je l'accorde, mais c'est quelque chose vieille garanti. Voilà. Bien sûr, fache qu'on a des pinceaux les kono une bonne marque kono Zwini. On aime bien les chouchouter, donc du coup Rhdit Head. هاد اللعبة تاع السيليكون هادي بور نيتواي لي بانسو ديال لا مارك بروش وركس تاع هما اللي قلت لكم اللي خديت منها لي بيوتي بلاندر. سي اون مارك انجليز كو جو كونيسي با افون مي ما فوا سا لير بيان دونك جو سوي ان تران دو ديكوفرير. يا ريم باش تحل فوالا هاد اللعبة هادي كونو كلاسيك كتجي بحال هكا كرشو صبيع بحال هكا وكنشدو البانسو كنبداو كنفركو فيه كم سا بور لو نيتواي. Sarah, avant je faisais à la main, hein, je frottais comme ça, ça marchait, mais. Hanya, j'ai appelé comme un petit avec le rouge à lèvres mat, l'igdlikom dial Maybelline. Comme l'igdlikom, franchement, ça fait toute la différence portée. C'est une couleur particulière, l'igdlikom, mais après, Anna, j'adore de la couleur. La suite, ma l'article teint. Anna, qu'elle chasse ni wahed, le fond de teint. Donc. Tada! Non, ma scratch, attendez. Tada! Chez l'endmac. J'ai un fond de teint
خديت هاد لو فون دو تان ان سي 37 لا كان ديالو هي هادي صراحه انا تعيل ليا انه ايلي ان بو فونسي مي قلت مع راسي ماشي مشكل واخا فونسي انا لا كونسيير هي كيما كونسيي مع كانوا باقي ما كيحلوش كاع لي تيستور اي تو دونك على حساب لا كولور دو بو ديالي قالت لي هذا مع هذا اون بلوس فيه اس بي اف 15 اي بروتيج دو سولي دونك دوكو قلت مع راسي ماشي مشكل واخا شويه فونسي مع الصيف صافي ايفي برونزي اي تو ماشي مشكل صافاس في الصيف دونك نحلو معاكم هنا هاك هكا كيجي داير هو كيتباع هكا كيجي لو فون دو تان ديالنا بوحدو هكا كيجي لو فون دو تان وكتباع معاه لا بومب لا بومب كنشروها لا بروميير فوا ومن بعد كنبقاو ناخذ غير لو ريشارج سا روفيان موان شير جو بونس لا بومب كدير شي 8 اورو الا ما عرفتش نكذب ولا شي حاجه بحال هكا فوالا هي لا كولور ديالو انا غنجربو ليكم نوريكم السواتش كي داير هاب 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 ديش شويش صراحة راه ما كتبتش شوية فرنسي جاي عطي لورونج سي بيزار انا ما غاديش يبان لكم كومبليتوم ما غاديش يبان جو ايسي دو فير سا هانت شفتوا انا كتبان لكم واحد لا تراس ان بو بيزار ما جايش مع لا كولور ديال الطان جاي فريمون ايفي برونزي فوار بو اورانج دونك الله يستر وصافي مي بون مع الصيف كلشي كيدوز ما عليناش لافون ديرني ارتيكل في هذا الاول هذا هو هذا الارتيكل ديال لي بونش كونجاك شنو هو هذا لي بونش كونجاك هذا واحد لي بونج اللي كتكون صايبه واحد النبته اللي كتكون كتكبر في لازي البيوت ديالها انها كدير الكوماج ونيتواياج ديال لابو هاد لي بونش كتجي اول مره في الساشي ديالها كتكون شويه فاسده من هي من بعد كتنشف كتولي حجره فريمون حجره خاص فريمون نفسقوها ونبقاو نديرو هكا واحد الحركات دائريه بحال تقولوا الكياسه ديالنا المغربيه مي اون بلو سوفت فوالا اون بلو دو هي نورمالمون كتستعمل غير مع الماء كتفزك اي بي كنديرو بها نيتواياج نقدروا نزيدو معها شويه ديال لو جيل نيتوايون الا بغينا مي فوالا كتغسل مزيان من بعد وكنخليوها كتنشف فوق ما كنبغيو نستعملوها كنفسقوها حتى كتولي رطبه بحال هكا هي نورمالمون ما كتكونش رطبه كتكون فريمون حجره دونك خديت هاد لارتيكل هذا كيحيد دوك لي ريزيدو ديال الماكياج اللي كيكونوا باقيين ولا كيحل هذاك لي بور كيقول لك ايليد خاصك ديرها في الماء الدافي تتولي سوفت عاد نستعملوها وكيقول لك هذاك الحركات الدائريه داك المساج اللي كنديروه كيستيمول لا بو فاتيغي اي كيعاون على لا ريجينيراسيون ديال لا بو دونك هذا هو لو بوت تاع هاد لي بونش كونجاك دونك ما جو لي يوتيليزي اي جو اون ديري دي نوفيل من بعد ديرني ارتيكل هو مزيان ناخذ الماكياج ولكن خصني نلقى فين نحط هاد الماكياج هذا دونك خديت اون تروس لي باش نجمع هادشي كامل اي وي ميني جادور ميني فوالا كوم بزاف ديال الناس تاعنا لي كيعجبهم ميني هاد لو كيت هذا كان في بريمارك فيه دو بوتيت تروس فيه هادي صغيرة وهاد الكبيرة هادي دونك هادي بحرا يالله على ما نبغي غتكفي باش نحط فيها هادشي كامل لان كتجي بحال هكا كبيرة لان دوك لي رونجمون اللي كانوا عندي عمرو دونك فوالا كانت هادي هي الفيديو ديال بيك اول ميك اب معكم نتمنى تكون عجبتكم قول لي في لي كومونتير شنو هما لي برودوي اللي عجبوكم الناس اللي اول مرة كيشوفوا القناة ديالي ما تنساوش تشتركوا وتفعلوا الجرس باش يوصلكم كل جديد نتمنى تكونوا بخير وعلى خير الى لقاء فيديو جديد